ee akhlaaqda wanaagsan ama dhaqanka wanaagsan makarimul akhlaaq ama husnul khuluq ka doontaba ugu sheego labada mowduuc ay qaateen waa kamid marka maadaama uu mowduuc ballaaran yahay waxaanu si khaas ah anagu gudida dumarka ee dacwada ka tala qaadanayna aanu si gaar ah uga soo saari labadan mowduuc oo jaarka يا حريرين تقرابة ولا بد والد أي كبل عمان مركب موضوع ما دام موضوع بلعرين هاي سجود هدي أنا كر حاديو لا بد الموضوع علماء كه لأن موضوع أي جوا كمد بين الله المولى تبارك وتعالى مركب تابا ما ييجا إنه دمي لا بد الموضوع لكن نبي صلى الله عليه وسلم أخلاق دجود وحكيري صلى الله عليه وسلم إنما بعثت لأتمم مكارم الأخلاق نبي جوح الله صادر يبا اللي أنبياء دي وحوها أحد كي يقدم بيه رسوشي وحوها صلى الله عليه وعلى آله وصحبه وسلم أحد كي يقدم بيه وحا ليس صادر يبا رسول كيدي إنما بوحيه أخلاق ده وانا أكسن وحا كريما اللي نبي جوح آخر زمن كيبا لصوصار لذلك marka loo eego sida uu rasuulku noo sheegay saacadu markay dhacayso qof muumino la ilaaha illa allah muhammadur rasuulullah li adunka nolol maayo waxaan saacadu ugu dhacaysa dadka adunka ugu akhlaaqda xun dad le dabaa'a hayawanka mariyaha la xiray waa la iska daadin doona way taharajuna fi turuq دروق ذا أي إسكوف الفول دون أن كتهارج الحمر سد دميره أي دريقة والعياذ بالله إسره الصلاة لذلك وحضر كيسا إنه آخر زمن كنا الله هاي نبي جن نوهان نبي جي آخر زمن قفك مو من كيبت بعد يانا وياهي قفك مكارم تا والنبي يقول لي مي أو قرقاتي لكن قفك النبي جا كفا كذا إنه كوا هلاك سمي كدر سمع يو العياذ بالله أياد أركيسا لذلك marka laga hadlaayo qeexda akhlaaqda wanaagsan culimadu waxay yiraahdeen waa sajiya wadaba wadin waa sajiyada yani dhaqanka iyo dabeecada iyo diinta qofka ayaa la yiraahdaa ee waliba baadinka laga helaayo baa la yiraahdaa akhlaaqdiisa wanaagsan nabigu sallallahu alayhi wasallam wuxuu ku ducaysan jiray sallallahu alayhi wasallam اللهم اهدني لأحسن الأخلاق إله أخلاق ده وناكسن وهنوني لا يهدي لأحسنها إلا أنت أذن بأخلاق ده وناكسن ذاتك السيئة واصرف عني سيئها إله أخلاق ده حني قال ليحي لا يصرف عني سيئها إله أخلاق ده حني قال ليحي ما يو إلا أنت أدق موياني إمام مسلم بصو صاري لذلك أهمية بيلا ذهي أخلاق ده وناكسن أهمية أخلاق ده وناكسن والدين تعودن علماء ده وحي يراهدين بلو فرصة عبادة ده يا عقيدة ده تيرارك إسلامك يا تيرارك إيمانك يا تيرارك شريعة ده عودن وحي كتاقين أخلاق ده وناكسن هدي قف أخلاق حن آتهاي إذي عقيدة كا قادم ميسو عبادنا إذي كا قادم ميسو daqan idin ka qaadan mise laan aqidada wanaagsan iyo cibaadada wanaagsan dadka soo gaari mise waxa soo gaaraya akhlaaqda wanaagsan haduu qofku qof yahay akhlaaq xun qof marti u soo dhawaanaya ma jiro waliyada billah lidalika ba waxaynu arkayna rasuulka sallallahu alayhi wa sallam ahmiyada oo akhlaaqda u yeelay bal nabiga ilahay wuxuu wama arsalnaaka ila rahmatan lil alamin نبي كما نصر الدين رحمد مويين هذا حكالة هاي هذا يقفك الرحمد لقوايا واي دادك المسلمين تهايو سيارانيا واي فسق قوصو بدانيا قبر فرانسيسكا كصو إسلام تاي ايا حالي وحن دقي سنية تويتر كيدا او نين علماء دا كميده انت او شوت سكرين شوت كصو قاداي او صور دقي ميلا علماء دا كوكولانتو مركا تويتر كوح يربو قادا لكن سلسلة بعد سامي كرتها. مركب قبر داسي مركب يسوي إسلام تي.
waxay tiri gacantooda waxan ku soo islaamay niman culimaa oo isku sheegay inay yihiin salafiya oo dalka faransiiska degan waxay tiri akhlaaqdi hore aanan u haystay qoyskayga faransiiska ugu soo tarbiyeeyay waxa kamid ahayd yaani gaaladu xaga dhaqanka zinada iyo khamrada iyo waalidin kaarka iyo selfishka inuu qofku kaligiis iska fikiro waa dhaqan ay ku soo tarbiyoomeen laakiin waxyaabaha kale ay ku soo tarbiyoomeen waxa kamid ah inuu binaadamku ka nabad galo inuu binaadamku ka nabad galo waxaan arkay tiri niman culimo ah oo nimba nin uu cunayo oo nimba nin radinayo oo diinta iyo akhlaaqdaba u yaqaana inuu qofkani qofkan ka takhaluso walciyaadu billaah waa qof gaal ah taasoo kale ninkaasoo kale markuu sheekh ummaddii u noqdo oo labadii sheekh iyagu ay iscunayaan maxay caamadii noqonaysaa lidaalika akhlaaqiyaadka muslimiintu kii xaakimka ahaa kii cilmiga hayay kii taajirka ahaa gabadhii xijaabka qaadatay bulshadii dhammaan qaybaheedii kala duwana haddii akhlaaqdoodu hoos u dhacdo ummaddii way halaagsamaysaa lidaalika waxaan doonaynaa nebigu sallallahu calayhi wasallam isagoo diinta oo dhani inay akhlaaqda tahay qofka akhlaaqda wanaagsanina inuu yahay qofka muslimka dhabta ah inoo sheegaya rasuulku wuxuu yidhi ina axabakum ilay qofka loogu kalgacal badan yahay xaggayga wa aqrabakum minii fi laakhira aakhira marka la yimaadana qofka iigu kiin dhowi waacayo xagga majliska wa axaasinakum akhlaaqa waa qofkii idinku akhlaaqda wanaagsanaa wa ina abqadakum ilay qofkaan ugu nabcay maalinta qiyaamada وأبعدكم مني في الآخرة آخرة قفك وفق نبيك صلى الله عليه وسلم ينقنيا وحنقنيا أسوأكم أخلاقا قفك إني وأخلاق ده حما بان كفق أنا يا برسول كويد كوا ثرثار انتعة إيه هذا الآن ديني كهو صين رره والمتفهقون كوا يعني هذا الككب حسدة المتشدقون والعياذ بالله اسكو كلفة وحان الله باهنين حديثك سلسلة الباني وصحيح بو يري وحو رسولك يري مجره ميزان كمالين تقيامة مؤمنك وحلو سارو كقع علوس يعني أثقل في الميزان مالين تقيامة من حسن الخلق برسولك يري أخلاق ده ونكسن أبي داود باصو ساري صحيح إيسا الباني إن رسولك يري مؤمنك وحو أخلاق ده ونكسن كقعده درجات كقفك صومن يقفك هبينك يوردن تاغن balu fiirso rasuulka wuxuu soo booqday qoys rasuulku dadkii soo booqan jiray akhlaaqdiisa tawaduc si kamid ay sallallahu alayhi wasallam markaas wuxuu arkay xarig meel lagu xiray markaas rasuulku wuxuu ku yiri sallallahu alayhi wasallam xarigii buu arkay markaas la yiri hebla ayaa markii salaada ka daasho ayay habeenkii qabsataa yaani cibaado xagii ka gaadhay yaani habeen u dhaway taagantay baa la yiri walaakin tu'di jaaraha laakin jaarkay dhibtaa مركز الرسول كوحيدي صلى الله عليه وسلم تدخل النار نار تجلس سب الرسول كوحيدي كبر ده هبين ودن سلاد ده وتهاجن مرة ده يشار كبر ده يفتو عبادة ده وحبة مترين عبادة ده ده هدا أخلاق ده ده هجات شو يدو وحبة ترين ميسو واحد تهي قف مفلسة آياته كبر كلو ويمي رسول مركز سامح لي هبلي شن تي ده سلاد ده بيتوكتا لكن شار كده تشعل مركز الرسول كوحيدي إنها تدخل الجنة جنة ذي جلس أبو الرسول كوحيدي صلى الله عليه وسلم سو مارك لذلك الرسول كوحى لو يديه أنا أكثر ما يدخل الناس الجنة حدثك أبو بدن جنة ذي جلية رسول كوحيدي جنة ذي وحى أبو بدن يدتك جلية وتقوى الله إنه قفك عبس قلبك كي يجر تأوليه ما ها عبادة فربضا ما هين أدعرك أبود ما ها عدير وقفك يعني عبس الله كو قرصون إنه سيكو عبسدا سينم حيكو كلفسا وحسن الخلق إن عبسدا سي أخلاق ديسا أي هجاجسو إمام الترمذي وحديث كصوص صارك رسول كو عيدي صدح قلو أنا جا ما أنت قيامة وضمان قاضية قري جنة كويا له أنا زعيم بيت بيت برسول كويدي أنا زعيم بيت في ربض مرتي مرتي في محاكم هذا مرتي في ربض أطراف الجنة قري جنة كونه إذا كويا لان زعيم وقلنا قنية لمن ترك المرأة قفك كتجة مرنك وإن كان محقا إن سوى مرنك وحق له إلى مرنك وأخلاقك حبك مدي قفك مرنك يسكتجة
guri jannada darafkeeda ku yaala loog tala galay wa za'imun fi baytin waxaan damaanad u qaadaya guri ku yaala fi wasad aljanna hadiska hore ana za'imu baytin adadanto hadii kala dadna ana za'imun kolba laqabada ku xidanta guri ku yaala wasad aljanna baan uga noqonaya ضمانت لمن ترك الكذبة قفك بنتي سكتها وإن كان مازعها هبك افتمية وبيت في أعلى الجنة قري هلك أوسر رئيس كويا لا أيان جنة وقد ضمانة قاضية لمن حسن خلق قفك أخلاق دي سوانا سنتي قري وقد يا هلاي قفك أخلاق دي سوانا سنتي بقري وقد يرى يا أخلاق مرته هلاي لذلك وحل يري أخلاقه قلب كلابات أما صدحات أخلاقه وأساس كأمده أمدي مركي يترتر ما يسمح على جوجرتا أخلاقه ضحماته بلو في صدت كصوماليات أدون كواحد إنه هدت كأوتر ديو وأوتر ضير له أيامنا ما أنت أدون كأردن وحين يسوقوا فن أفرت دبنا مرك حاجة أخلاق الله نين كويديا أو فين تشليا أياد ديو عربات قالوا لبوح كحنتي بصوغلا من سوماليا أيو سوقت مركز إيميجريشن بس سوت عنك في سوماليا مركز سو حصوصار باسابور بحصوصار مركز سانك إيميجريشن كأو حدود مايا كان كي أدخل كنت في مها ويس الله معناها أخلاق ده سومالي ده يعني إنن ودنيا اللهين أردق اللهين وأمان اللهين بني كريدوني يعني أدوك أو شغو كي بعلم مركز سو أدنى كيف كجيل جيل مت كلو صوصار، مكسر كنا كي ماها في زد قوي تالي، كي بحري، هذا نمت كلو صوصار، مكسر كنا ماها، أنا وحن قبتشو جوها، من صوماليا، وأنا وحنا آخرين وحنا قرين، وشن دل سكدي بشن دل، شن تي دل بق أكون يكسر صوماس، أنا قلت إن تايجا ورم ميسو، شن تي دل بو كارن كودي سوق هذا، مر شر ملكو تجا، مر نهولم بو تجا، مر إنجليز كو تجا. مردن ماك بو تغاشن تي دل ايو كارن كودي سو دقات حتى كلا غران وا كا دلكيسه جوجته ماركا سيدو شنتي بو ميل سوغي قولدي دل ماركا جوجي شنت دل كميدا ايو سوشيال كي ميشي اي دل قان جري بو ني وخ قرا وحنا اخر ما وخ سو ساري بورسدي سيري اسم لها نينكني وحانو دوان متعلنو كوغو فهميا باشي شنت دي سيري بو فرا كار كي هلكو دل كا سو ساري لها بومت كلا صوصار مكاسون كي آخرين بسوري كان ما هلكم بدك هذا نمت كلا صوصار كين هلكم بدك هذا نمت كلا صوصار مركو كي شناد باكيد دلك النقضي بورس بوعي بتركو تاب مسوري نين كان وحسي تعشان دل بوشر عقود هستا أو عيرك قاطع والعياذ بالله إلهي يحرر هل امتلأت هل من مزيد العياذ بالله تتكيني أدونك قفك صوماليكا مركا أنت الله صارديكو مو عنو شرين قفك كو حيقوه قد بيشي لكن كصوماليكا إلا دو حكامي دها هدي قفكا بيالسيو قفك كو حيقا كو حيقا كو حيقا إلا عشان توبا أما طبانك قفك أقارو لذلك أما دي هدي ترتر ما يصو وحكا ترتر ما الدولد لماذا أخلاق دا دقنك حجابك وحساسينتا جارك وناق والد لماذا أنشح أسلوبك وما ده هذي ترترنتم حكا ترترما أخلاق ذاك ترترنتم وعيري نيكي شاعركها شوقي عراقها إنما الأخلاق إنما الأمم أخلاق بلو وما ده هو أخلاق ودقن فإذا ذهب أخلاقهم هذي أخلاق ضد تكتو ذهب واتها قال وعيري وإذا أصيب القوم في أخلاقهم هذي قوم أخلاق ضد الله أصيبه فأقم عليه مأتما وعويلا شائك كلام وما دي هدي أخلاق دود حماته وحد غير دا مأتم كودي غير دودي حباش دودي جناس دودي غير بود إيو وعويلا برور تودي لو برور الله إلهي وحيد وإذا أردنا أنه لك القرية أمرنا متر فيها ففسقوا فيها هذا الندوني نقومين هلاك سمان
waxaanu gacanta u gelinaa kuwa mutarafinta tijaartooda siyaasiyintooda culimadooda madax dhaqameedkooda dumarkooda kuwa maartay loogu jecel yahay inta ugu mudan ayaa ahlu taraf laga dhigaa oo gacanta loo geliya dabadeedna fafasaqu fiha fisq bay la yimaadaan فحق عليها القول قول كيلة هبا كدبوبة فدمرناها تدميرا وان ترترنا بولهي للترترد محام انت اينا جاينا هايستا قبرنا اقوق روح دبضان لي واحد دوني سايني انستقرام كي فيسبوك يدو هيسي سيسي صور دكتا واقو روح دي الله اقوط تلقلي انا اله درتي وقرسو زوج كيدا وقرسو اللحرير كلاي يالتو سيروق يراس في عنو يالتو محام هلية والقصة اللي ضيع متسق كانوا دلئة وتمه هدف كله واللي ته بيجع أنت وجلس اللي إلهي بيت تلذي سك بحلا هذا تلذي عدك لو ديبته يا إلهي تلذك وقول ديبيا الله أكبر إله النهانوني قطب كأفراد أخلاقه وأساس كالجعلك بالشدة هي ترتريد عداودة ومدى إن ما أنت بحاجة عداودة حلقي أخلاق ده بين رحمته إلهي بعوده ولا تستوي الحسنة ولا سيئة ادفع بالتي هي أحسن وناجى يحمان تمصنا وناجى مر والبا كل ريح تحني اللجوج سميي فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم وحذر كبالي كي كنا بعاية عداوة ودينين حيسي أوقفك كوجش على إنه وقف اللي بمحدونية إنه وقف الكارجوست إنه قبيل كل ريحه إنه الدمر كي رجي الدمر كي ريحه دمرك الجدود إنه يسريحان والعياذ بالله إلهي أدبو عفوية يما ودده وإنه قدر دارما رسولك هنا إنه قدر دارما صلى الله عليه وسلم رسولك وحدي إنكم لن تصعوا الناس دتك واسع النقن كريم ميسان بأموالكم مال دتك مالك ديغ ميسان برسولك ولكن يسعهم منكم وحقي إن إذن ديقي كرا بسط الوجه أخلاق وجه فران إيه وحسن الخلق صحيح الترقيب وترقيب كسوسار وحالي رضا وضف كسانات يعني هي إلهي قفك لبق روح دوسي وروح دا أوغدا قروح دا قفك بين آدم كإلهي سيبا وأبو راي إيه قروح دا أخلاق لبدا قروح دا خير بدا قروح دا أخلاق دا خير بدا أداد قف إسكا عدام بينتها أو أخلاق حن يعني عبت هذا أي أدادك مارتي أسو جيديسا نينك قروح دو بدن أما دير بلدو كان عدين بغلاء مارك ووحو كو هدل اللو أغادو يدقن كو حوصي قف اللي بوارك كحيا ألا هوغي نبان مودي بيتر كباردي ألا هوغي نبان مودي لأن وحي عركتي وح بلا كان عدين مارك هسو هدلي مارك سيئر كحيا لذلك قفك إلهي أخلاق دوسيي لبدا جمال جمال كان دير إيو محامك ردادتك وحي إيغان أيان هدان إلهي أخلاق دو حوصك وقدرين جمال كان سعيبك ونقن أيان لأن قفك استابوه سوى إيغان أيان دابد نوو هنقوب أيان وكوكو هنقوب أيان والعياذ بالله لذلك ليس الجمال بأثواب تزيين نابولي كما يقول ما ها قرحضو درك إن قرحنا أيان يا دبنك اينو لين هي درك ان الجمال جمال العلم والادب وقرحه وقرحه علمي ايو اخلاق الهي وحوري يا بني ادم قد انزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا واللباس التقوى ذلك خير ذلك من ايات الله لعلهم يذكرون بني آدم وحنا إذا سنبوي الهيدي، أن إذا سودك نيم ماريو هي حرير عايزك قر حسان، لكن لباسك إلى هاي عبسدي س أخلاق ذا، با كخير بدن مريها أوجدي نصارى، تاسينه وإلى هاي آيات كيسة هدا وأن توبي سنبلي، هدي أنت أنك قت وقيبها أخلاق ذا يوحي إلى هاي أكيدي. يسد أخلاق ده إنه جوها بنتهاي محاكو مرتكو جو كالمين كره أخلاق ده مدن إلهي بقفك كو أبوره أو أنشح يأسلوب يأفكابني يأعجابني
يدقنان شو إلهي بقى قفك السيئة منا والله كسب الله هذه تاسكوا يرتاي واتكسبان كرتاه لذلك تيل هيك هو أبو رواه الكيدي ما حد كسبان كرتاه قفك حتى أخلاق ده وأنا أسأل السيئة هذه وضد حراعه أميل بس وكبوده أخلاق دي وأنا أحسن إلهي وسيء ويكتكتها لذلك أخلاق دي إلهي كسيء ساد إلى عشته ميت كلنا وقدر سته محل جاب هي أتان صوج جاب جابيو وحل جاب هي هاي قفك إن عقيدة وأنا أحسن تاعي قفك عقيدة وأنا أحسن أي وح وال وحن إلهي درتي وقتها أخلاق وأنا أحسن بوياشا قفك عقيدة وأنا أحسن ee wax walba ilaahay dirti u sameeya wuxuu noqdaa qofka ugu wanaagsan aqoontada dhagaji khuraafaadka iyo diin la'aanta iskaga tag diinta ilaahay baro ilaahay cadamadiisa iyo weynidiisa weyn qalbigaaga gasha si aad qofka ugu akhlaaq wanaagsan noqoto qodobka labaad ilaahay bari duca akhlaaq wanaagsan waxa lagu helaa ilaahay baa laga bariya ilaahay baa laga bariya waaki rasuulku yidhi اهدني لأحسن الأخلاق إله أخلاق وناسني وهنوني والنبي الله محمد والله وصو دري إنه أخلاق ده وناسن لما يستروا با إلهي كتوقع يا إنه أخلاق ده وهجاتيه لا يهدي لأحسنها إلا أنت إله أخلاق ده وناسن أدقى بحية واصرف عني سيئها إله حمانتا أخلاق ده حن إله يجي إلالي لا يصرف عني سيئها إلا أنت ورسولك إمام مسلم بحديثك صوصاري رسولك وحرنجري اللهم إني أعوذ بك من منكرات الأخلاق إله وحن كامين قليا أخلاق ده تيدا حن أيان كامين قليا والأعمال أعماش كود حمان كامين قليا والأهواء إمام الترمذي بقى صوصاري رسولكو ما لنبوم رايت سكوياك مركز أو حوار كيسدو إلهي نبي قوق روحيي نبي قوحها أحد كوق روح لبنا صلى الله عليه وسلم إلهي بعد ما يستري مركز أو حوار اللهم أحسنت خلقي إلو أبركي قواتها قاتسي فحسن خلقي إلو أخلاق دي وناتي برسول كولي صلى الله عليه وسلم وحاد كلاي قضب كسد حاد لغو كسب دا أخلاق دي وناتي المجاهدة ددال قفك هدانو ددالين صلاة دا صباح وكعين صلاة دا ظهر قرامك حديثك وعدك دقيسي جيسا كعرك وحمان تضع هدانا ددالين أخلاق دي وحمانيسا دين تتعب يبهانت والذين جاهدوا فينا أبو لهيد كوة ددالة يدين تأني قبصدان لن نهدي أنهم الصبولنا annaga gacanta qabanayno oo intaanu akhlaaqdooda wanaagsan ka aqbalo dadka ugu wanaagsan ka dhigeyna lidalka ilaahay bari ha ilaahay bari ilaahay ku dadaal wa'bud rabbaka hatta yatiyaka al-yaqin waxa kamida qodobka afraad al-muhasaba ina naftada marba xisaabiso ilaahay yaani nafaha nafsu al-lawama wayna mar walba is'anaanata illi mithid rasul umar ibn khaddam run jiri hasiba anfusakum قبل أن تحاسبوا وارنتان ليدن حسابين حسابية مركنا مر والبوينات محاسبة كجرتها غضب كشناد وإنات كف كرتها أخلاق ده وأنا سني وحي كوكيني كرت غضب كتضبعنا وإنات كف كرتها أخلاق ده حمي وحي كوكيني سو علم وحي هذا علم ماذا علم ماذا بلشدة سوسيولوجيسكا علم ماذا أقوانت بلشدة يقانا وحي يرهذان مال كاجا إنات كو خسارتها ووحي فضت مال كوالجا سوكبتها إمي سنين بعد تجارين سكالونت وهذا أنا تاجر مانت إمي سكر نين كم إذا دت كمانت الصومالية أو تاجر سن وحيري ما أنت عن قحي وحن لقى حي بويري إن ير أو مرت محن كل ده أنت أو جاري دي قويس كي أنصاري أو قل أنصاري ودت كمانت أو تاجر سن صومالية مركي دجال كده عي أنت عن كل قحي بوري وحن قحنتي كبل عيبور شقدي ما أنت نواني منك وتاجر سن إمسة شربي تجارة أسكالونت لكن علم هذا واحد هذا علم هذا بلشدو حديق فك أخلاق دي سكح ماتو وحول بوي كح ماذا حديق قف عن لآمين انتهي أو درب تشيفة حوين وحبه الميس حديق جبردو مالك إيه ستوا حياة يحجابك يوناك يحنت وناك سن حديق لرمي لها سيمر مرتام حاكو هري وحبا واثوقت لذلك اخلاق ده وناكسن سدهد وناكسن بي سو سارتا سدق وناكسن قبد وناكسن ويلك وناكسن شيخ وناكسن يعني تاجر وناكسن يعني مدح دقميت وناكسن
سياسي وناكسن أخلاق ده وناكسن بعصوص أرتو كأخلاق ده حن قفل يبوح حننا يواهبل وإذا كاركي يوتيوب يدي يبلاي يدي يكوى أحد بقى أحد كوكا أخلاق حن يهي بيس ومالد وكرع ده نين بادر كيساوح دونا دورايا ودور كون أوقف وقو جيران محان كورا ده حالكو كهالله يو قف كي وناك كهالله ينا وحاكو جيرا دور قف هالله يابين لأن الجنة ده دير باقلية نارتنا يا قلية تتكا وقو بادر مركا أهلنا ركا كم النقن والعياذ بالله وحاكم ده حيا بها أخلاق ده وناك سنقضف كسيدادات إلغو كسبضو إن الحضر من اليأس من إصلاح النفس إن الدتكا نفت هذا كقوسن دت كانها كقوسن إنه وناجي وليشرو هذا قوسته وتجيبسه مر والب إصلاحه أيه اللي جاب هي نفت هذه مجتمع عاد إصلاحه وحكم ده علو الهمة إن يعني هي مسر اللي هذا هي سأخلاق هذا ده جاتسو وحاصرني وحكم ده هي وحيابها مرتي وحكم ده صبرك قفك هدو صبره لباتك سول جوجي سوا أخلاق حمك وكل في صوت كسب رسا ما يتا أحد خير وأعظم من الصبر برسول كولي قفل مصي وحكوين صبر صلى الله عليه وسلم وحكم ده عفده دور سونده وحكم ده جير سنة ماذا قف مر البون الحق يسبر برتاكته ولا تركنوا الذين ظلموا فتمسكم النار إلى أساس بود جير سنة قو حمان تديد حق يسبر برتاك وحكم ده عدالة ده إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعيدكم لعلكم تذكرون وحكم ده وجهك وناكسن يعني وجهك دتك وهجاجي وحاصر دمي واسباب هذا اخلاق ده وناكسن اد كو كسبن كرتوي مره قف وحمان كو سميهو سدا دقسيق ميل البهجليني تقافل سمي هدي الوعايو وحبا كاما جلين هدي لعام قلبو غدا تقافل سمي هنقن ميد بودا تكتا وحاسا ليدي اي اورتا بدن والعياذ بالله قفك جاهل كهلا مرمن اسكيغا جيسو خذ العفو وأمر مرت بالعرف وأعرض عن الجاهلين بولايد نيك جاهل كاس كتشي سوى العياذ بالله دتك عفي وحصلنا أخلاق ده ونكسن بالوكس بضع كفقو يعني قناع مرت قناع على هو دتك هبرين والعياذ بالله أخلاق ده ونكسن فوائد بلاد فوائد ده محاكم ده فوائد ده وحاكم ده أخلاق ده ونكسن إلهي سبحانه وتعالى قفك ووجه إليه أياد نقونسا وحد نقونسا قفك رسولك ووجه إليه صلى الله عليه وسلم وحد نقول إنسان أخلاق ده وإنسان فوائد وحكم ده ده تقولن بقى كتش إعلان أيه فوائد ده وحكم ده وحد نقول يقفك وجو كريم سن أيه نقول إنسان إيه ده تقولن ممارت أي كسر أوران أخلاق ده وإنسان وحكم ده إلى هاي الدرجة ينكسرين لجارين أيه كوسين أيه أخلاق ده وإنسان وحكم ده محام كنا ده وتكفى إيدي سا إن يعني مرت واحد نقول إنسان قف سماح له أو قف ولبا أكتي سو وأنا كفش أخلاق ده وإنسان وحكم ده قفكي على وكوها بان نستيح كون نقنايا أخلاق ده وناسا وحكم ده واحد نقنسا قف إلهي قدام بردافة دم بردافة الله الوهل يا عفو جيسا أخلاق ده وناسا وحكم ده إلهي السيئات كي وهرك وقو قري باع اللي كاغات ابتريا أولئك يبدل الله سيئاتهم حسنات مركا مشير لماذا يقال لماذا أخلاق الحماكي مادين إلهي وقو بدلي سيئات كودي حسنات باع الله وقردقاي إلهي سبحانه وتعالى أخلاق ده وناسا وحكو قارسينيا درجة قفك مالون البصومة إيه هبين ودن تاغن أخلاق ده وناسن وحا لغو قلا جنة ده أخلاق ده وناسن وحا إلهي وكاقة بدبادين أيا نارت أخلاق ده وناسن إلهي وكاقة ده يددك سلطان سلطان كما هك درجوين كان وضا شاكتاي سومار دوني وارتي سومار دوني نو لبا سلطان دوني سلطان كرسمي هاي وقفك فردق يسال الله ويمان أيو إددك آمسي هاي والهيب اللي نوغي ماها الشيطانك نينك سلادين تايي مك إددك مدحنا قميدك جوغ والغا عرر لأن خسارها جاي كفائدة يعني خسارة هاجة بفائدة وجرتها مركب وحاصرنا أخلاق ده وناسن بالله جهلا أخلاق ده وناسن صفقة جاب بدنية عدا ودة ضيرانسة أخلاق ده وناسن وحكم ده وعلم ده يدين شجعان بر الوالدينك رحم كل حريديو وحكم ده أخلاق ده وناسن جيران كل هجاتيو أخلاق ده وناسن وحكم ده سلام تولى فيديو هذا الكل هجاتيو أنت ضدت كلا سيو هبين كيو ولا تكذو أخلاق ده وناسه وحكم ده إن عرب كاجا يق عن هذا لقى مرتي لقى مرتي لقى النبض قلو أخلاق ده وناسه وحكم ده إن دت كمارتي واحد هيسو أدو قرده ويؤثرون على أنفسهم ولو كان بهم خصاصة أخلاق ده وناسه وحكم ده هذا ده جناح ستو إن جناح سياق وكل سنة سماحة إيقفكن ما أنت كبو
مرتي كفى إديسو وين أنا مرتي نقول وحاسو نبى أخلاق ده وناكسن كم ده سدى سا مرتي وقت جي وكل يهين وحن دردار مياه نفطي ده ين فيه نبى ما أنت مسلمين تا خاصة قبلها أخلاق ده وناكسن يي خسي وعنتي دمرك دمرك وعورو ها دمرك وعورو قبله مركي فيسبوكي جلين إنستغرامكي جلين يوتيوبكي جلين قبر وليبا أي سوق أو شيء قبر وليبا هاس كسر دوبتاي قبر وليبا سيدون تو تلعب ستاي عيب تاني بالوجه بحدوك عيب تاني بعدوك الوجه بحد أخلاق ده وناكسني قبله يكسي وناكسنت هاي هدي عدرد قبر عدرد هدي أخلاق الجو أيوة حويا إيمان يبلش يقويس يا مرتي واحد لجورسده يصدق أنت بالله قبر دوا أساس كبلشده عويل وناكسن قبر ده صوصارسة يعني صدق ده وناكسن صد مرتي واحد والبا أيضا أي أساسه قبر دوا إلهي كبغضة قبر دوا دين تينو صنغضة قبر دوا إلهي حير ليشة وجزاكم الله خير والسلام عليكم ورحمة الله وبركاته.